محمد زہد صاحب آیات بجنات تھاکو ساکو سنے سن قرآن دے نال محبت کیتی کرو جڑے قرآن نال محبت کرنا چاہندے نے ستن بلند فرماؤ جان قرآن او عظیم شے ہے سارے کتابیں دی سردار اسا خوش قسمت ہیں بھاوے جو سود والی لعنت شراب والی لعنت اللہ تہ ہر شے خدا دا ہانا والے میرے کریم رب نے فرمایا شو کن تو خیر امت اسا چنگے ہیں رب نے فرمایا ساکو چنگے کم کرنے پوسن اسا آئے ہی مستے ہیں زینت القرآن فخر القرآن جناب کاری محمد زہد صاحب وہ آیات بجنات تلاوت کرے سن اور انہوں تو بعد دو منٹہ دی حاضری امان اللہ نادر صاحب اور باقی بھی برادران انشاءاللہ اپنے اپنے ٹیم دے بھائی رفیق صاحب کیونکہ میں نے نال وعدہ کی تک تھوڑے پانچ گھنٹے دی حاضری اور انہوں تو بعد تھوڑی بلا حاضری ہو سی اور انہیں حاضری یقینی ہو سی انشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر تے ایک ہاتھ بولا وجہ کیا ہے کہ تسا جاگ تے نہیں مت لوگ حملہ کر رہے ہیں اسا ہن دو چار بندے کیا دے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفی صدق الله العظيم.